السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بہ کر تہندس خدمتس اندر اخ ویڈیو کلپ پیش یمک سپیکر اخ سون جوان اخ عزیز یم داؤدی صبس برونٹ کن محفل مولودس مز اکس بہترین آواز اندر نعت شریف پڑھن واللہ ودن یوان بڑ زبردست میٹھ آواز ولو اس کرو یہ ویڈیو کلپ سماعت راتوں کو انتظارس آوما وند ژایم صبح و شامس زندگی واژ اختتامس آوما وند ژایم صبح و شامس از یم نظرات یم بیمار چوز از یم نظرات یم می سلیوا واسمناوم آوما وند ژایم صبحوش از یم نظرات یم بیمار چوز از یم نظرات یم بیمار چوز می سلیوا واسمناوم آوما وند ژایم صبح و شامس یہ زندگی واژ اختتامس آوما وند ژایم صبحوش های بے خبر رو دوست ژور مسات سنو بے خبر رو دوست ژور مسات سنو تہند دیدار داد بلغن آوما وند ژایم صبحوش زندگی واژ اختتامس آوما وند ژایم دین و ایمان زود جان کرمس فدا دین و ایمان زود جان کرم وقت آخر آشام سوی آوما وند ژایم صبح و شامس زندگی واژ اختتامس آوما وند ژایم صبح و شامس بابرین ای قوم کرت سوی بال یار بابرین ای قوم کرت سوی کار رجباس وار وچغن آوما وند ژایم صبحوش زندگی واژ اختتامس آوما وند ژایم صبح و شامس غریبم یا رسول اللہ غریبم ندارم در جہاں جز تو حبیبم مرض دارم زیسیا لا دوائے مگر الطاف تو باشد طبیبم بری نازم کی ہستم امت تو گناہگارم ولیکن
خوش نصیب امید انشاءاللہ عز و جل تو ایسو یہ سالمن پسند آمت اک بہترین آواز بہترین مدر آواز من نعت شریف پارن تو امید انشاءاللہ تھی کرو یہ ویڈیو ضرور شیئر تہ تہ آو یہ پسند تہ اور تھی کرو یہ ضرور شیئر تہ مگر شیئر کرنا ست لائک تہ کرزو کمنٹ کرزو اور بیٚیہِ کرزو میٲنۍ یوٹیوب چینل میٖر رضوان اعجاز سبسکرائب اگر دل دیو اجازت اللہ تعالیٰ تھٲینو تۄہہِ تہِ صحت و سلامت مےٚ تہِ صحت و سلامت السلام علیکم